tata prieteanu păcei da. Uzi la jeta. Ce se șamă scunde asta? Te gândi pe rămâna. Nu te lasă de aici spune lucrurile uita de sale. Mă la scunde ce ai vii. Scunde ce ai vii. Spune la ieși cum zici scunde ce ai. Mă că ești tabac cu cât ok. Ha, mă la ce alibie te epi chevi ai. Vre, mă că ești a bătă ta. Nu mă la da pe ta. Oh, no! Ade. Ta, ta nu o să pe cât ce că era mâin la vrea ești a bătă cât ce mi-e că n-a va. Ei! La cu lupeu, n-am bătă. Da, așa lupeu e ca ta. رما چیر داره ونیه؟ سکولی داره ونیه اند خیلی کام د خیلی شد. حالا ور او اند خیلی شروع شد ویره از زاغه چی سکولی ده. درو کارا کتره لگا. اینی نیی چیر دست سکولی ده. نون کویت ور دای. دل پیت ور پسی پیر نمی نو. نه پو پیر پسی ات بودی شبا. موی تو نه دست دیر شکر نمی. ای. اینه تو بوده چی؟ تا تا کیلا تا. تا سه بلورش نگا گیا بیم کام. تا تا وقتی لون نیشه خازم نیستم. شامنا جمعه خونه چی پتا دلنی سر بیر که سکول لگه چه سکول لور شو جمعه خون تلایه موشتر جیتات تکی نیشتا سرا نون چش وای رای نه چورتی وای تور ورز دو تور خوی گانا رو بلگا تر شا بلا خواه مولا پتر چی گلو پرسا میرو شوی شب ازر شفا رو بابا نیسه بیتی رو را خوال ما کوا خا چی رو پرسا میرو نیسی تلیگا ما اکرمو دی گمڑا چیتا تے اوشا تے ما سما گن گا تو پیر زابل عظیم سے تکڑے ما خا بڑا کیتے جاتا کڑائی جی والا یم مرچے بلا اڑو لگاو نما سا بلا اڑی نشتا دے روپے چشتا دا میں سبزی لارا ہونے کڑی تر دے رے کا سبزی بیا کھلے سبزی کو مڑا کھی یار اڑے سخرے شابا ہزار دور پورا کا دور پکی دی گرونے را کو سب چلی سی اور روپے توڑا رو تو دور کو داخلے ہزاروں کا کھول کھول تو جاتو زخا بس ٹول تو زاری وس پہ روڑل یو پھر جتیو کا کھانا بات لے لو کو کا لگا وی کی نی مار گا وا خزا کر کی او بسا اسے چا دے او بس تا گا او بس دے وہ یا تے جوڑا کے بیا ابا ہاں کے دا سامنے ڈیری کو دکھا ملادا جوڑی گیم نا اڑا ورکشانو سامی کیدا کانا نو تا سای شو تا دا چه که وی مڑا وی تا بیان دینا یم الا اومی ویشتا پاتو تو گدگی وی شیر دای مو عادت ہے ہوں پتہ والا وری گت میں تو عادت تو کھایا کھا تا والا لے لگا وچ نہیں لگا اے جوڑا میں بس تے کنا اس وری گہ کھا چوب چوب No.